السلام علیکم۔ سوراب ٹی وی سبسکرائب کبو، اوکان گڈ گھنٹی آ تینا ہور ءِ خلبو تاکہ کل آن مست ننا ویڈیوک نمے۔ السلام علیکم، اجمل عبدالغزنوی صاحب، نا ای بھاز منتوار اٹ، نا مون کنا ملامت ءِ تو کنا لیٹ تمانے، کنا صحیح مسنے، نی بسنے، کنا معافی خواسہ پغہ خدائے کہ، ہندن معافی خواسہ تو بھاز نا مون ءِ کنا خن شیفو۔ تو داسہ امر مریسہ، ایلم ناراض مفیس تہ کنا انشاءاللہ بریسہ، کنا بریسہ تو انشاءاللہ تعالی نا، ارا مسہ دے پد بریسہ تو دن ءِ کنا نی براہوئی کمزور ءُ تو ایلم ناراض مفیس تہ نہ دے ننا اوغانو تو کسان نا ایلم نا اوغانی چپیسہ تو کنا براہوئی تپیس گڑا امر مریسہ آئندہ والی۔ تو ایلم گڑا امر مریسہ داسہ تو کنا بھاز بھاز معذرت چٹ، بھاز بھاز معذرت خواسہ نی غان۔ تو انشاءاللہ کنا بریسہ خدا کریسہ ناراض مفیس تہ اجمل غزنوی صاحب، وہ ناراض مفیس تہ ایلم انشاءاللہ کنا بریسہ، کنا زمزم ءِ ایتسہ، کنا الارے، خرما الارے انتے انا کنا ڈکس، تسبیح مس تہ اگر متو تہ تو نا منتوار اُن بس انا ارا گڑا لازمی کنا کنیس، کنا معدہ خلخلو ہشیسہ ولا ہندن چٹ دہن خارشت کنیس دا معدہ تہ۔ دا آب زمزم بھلو وخت خنتنے، دا 10، 12 سال مریس تہ اسہ عجیب بریبر تمتنے، نی آن ڈیوال ءِ نہ کنا ناراض مفیس تہ، کنا براہوئی آ نادو زہیہ کنا زمزم ڈکس شری۔